يلي مو شايف بعيونه لكن بقلبه شايفنا، يدوب تقرا وترسم لونه وابداعه ما بيفرق عنا. واللي ما عم يسمع كلمة شوفوا كيف تجاوز هم. السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد قالي يقوله لما أنت من البدن ذات كتشوكتان أو ولا شيء بريرة رواخو إذن دهيسو كلان توا عن أو ناكسان بريد محل سيجستي أدي قنا رهاي كلان توا عن أو ناكسان هذا السيجستي تأكد إذا شانيل أيام إذن تسنى سمعان وأنا إذن كوفا فاناي أوكي إن شانيل هذا ربتيد إن شاء الله إن سيدان أصمينا إن هذا ربتيد إن وحتى تا channel kiga maaragtay oo star rose tag insha allah habkan u sameynayo iska fiir he wixii fall bilaayo okay in maanta waxaan rabaa in maaragtay aan idan la qaybsado hadii allah subhanahu wa ta'ala qadaro sida cagaha jeexjeexan maaragtay aan maxay ahayto ii sheegan isaga nadiifiyo na waxa jirta wixii tahay maanta dhan guriga joogtaa in howlaad qabanaysa waxba nadiifinaysa cagihii marka waxa laga yaabaa in maaragtay aad maanta dhan dhulka aad ku socotid cagihii marka maanta dhan dhulka aad ku socotid sibir aad ku socotid waa meel dhagax leh aad ku socotid sida run ahaanta cagtu waa way u sahlan tahay inay jeexjeexanto in markino harageed uu adeeg noqdo waayo miisaankaagii dhan ayaa saaran marka maadaama miisaankaaga dhan uu saaran yahay kareenkii ayaa iga dhammaaday oo aan u samaysan jiray maxaal dhahay maxay ahayto ii sheega cagaha jeexjeexa soo marka maadaama aan dhammaystay mid kale ayaan samaysanaya midka kale ayaan waxaan rabaa inaan idinla sheergareeyo waxyaabaha aan ka samaysanayo soo wax lama kala qarsadaan ayay ahayd balanteenu markay ahayd wax lama kala qarsadaan balanteenu waa inaan idinku soo shaandheeyaho bam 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 aan idinku soo tuureeya soo maaha soo marka insha allahu san u fiirsanayo ilaa arka hadde alaabtan idin sheegaya jeexjeexa oo cagaha cirbaha jeexjeexmaayo nadiifinayo waxa waaye fasaliinka oo markino maxaal dhahay 100% percentage petroleum pure Protectis minor cut and bone and fasaliinkan wuxuu markino maxaal dhahay ii sheeg u fiican yahay jeexjeexa cagaha kana wuxuu ka dhigaa soft ayuu ka dhigaa kana waa fayramin iigeygi oo aan markino ku darsanayay kana waa dhaladeydii aan ku shubanayay maxaal dhahay markino aan ka ku shubanayay maxay ahayto isha kareemka markaan samaysto ani waxyaabahan oo kale markino furmaayo markaan aan helo kale iskama tuuro kareemkan samaysta ayaan ku shubtaa markano mar dhowdi markaad meel dhigatid wax qurux badan aa kuu soo baxaayo soo marka waxaan isku darsanaa geedkayga ma weyna waa wax iska yar marka waxaan samaynaa wax yar oo markano waxaan samaysanaa vitamin e ayaan ku shubanaa qaada camal oo vitamin e giya okay waxaan ku darsanaa kudarsana qaado oo grasalinkiya marka intaana ma kor isku qasaa laba shay idin dhahay hadaale waxaan ka hilmaamay vitamin E-ga ayaan ka hilmaamay waxaan ku darsanaa qaado oo ah fasaliinkii
وكاسها وحن كشوبنا دلذي إذا كشوبنا هدي علي رهضه وأذاك تهيسان وقشو مركا إن سرنجر كان سوق هذا أنا كشوبه هدي علي رهضه أوكي إن سيدارون هم توا تركتين إن أنا قولي ماشي دي عنسك تشوفه سيدار فيديو يا شهرنا عن ما أرتسمينا خائنا إنما إجا معهني توان إذا تسي سو معها هذا إذا تسي ما حد يجي سوقي سان والله عليه الله واحد يجي سوقي سان وام حي جس إنا وحي أنسمي وحي إنا نسميه إذا تسي سو معها وكاسها وام بحها بينكي أما any time أو ما أرتي أنا محيه تعيش جا أنا any time وسقاطو بنان كأم بحاجة أنسحنايو وكاسها بق أيان أرباح كسي سنة ما شاء الله أكثر من وحي كده جسا سولولولولولولوب أي كده جسا كبدها مركا ده هاي فصلين كوركي هذا مش عليو هبلو مش عليو فصلين ككليت أراض استعمالين حيا بها أيات كدر سنكرتا وهدرتان أن كسو سمي سكريم كيجس مركا وحد جتو كريم أدوباها انتهي إنا استعمشت لوجيه عاد أقول بعهن تينا إيو استعمشت وتشي عاد أقول بعهن تينا ديو استعمشت وما أنت هذا السوق يدي آتكت صدرن أهانتي ضع عدا مركا عن كهلا مركا السوق يدي آتكت أو وحي أسوء يبستيد وحنا إيشن كوترين لكن وحاجرو وحيابه وحكوترايو أو أديكو كعوينايو وحيابه حصو كلا على صو قاتا ولا يسكو دبدرسة فيرمين كاجا دخلوا سيستا هداد هلي كرتيد هداد هلي كرنا والسكا دغاتيرا او غرسلينكا ايو ان غبد لي رهدو بريرا برواق وات بريرا برواق نو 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 من منو اني غبي فصلين ان ربينا اذن دورا لا هذا فصلينكا ايو غرسلينكي ماركا سو قادتان او اد اسكو قستيد حتى اذن هيسنين فيرمينكا فورغرت بريرا هداي كو درستي وحي ويه هشي حديسان آدن هيسنين واد كم مارانتا واد كم مارانتا واد كافتونتا مبهانيت بيبي لوشنكا هداد اوودي كرتيت واد كو درسان كرتا هدي آد هيلي كرتيت يدو ارجنان هداد آدن هيلي كرين توتين كليها اكو عاوينايو سو ماركا انشاء الله انتا سقاد بل ماركا استعماشد هل ويك كليان كسينا only one week ارباهاقا إلا سو عرق إيه فيدباك كسو بيحي كسو لابو بحاتر هذا باريرا وي إيه فيعنادن أما إيه مفيعنان لكن كورمي فيعنانايان متقانا حلو فيعناناي حلو فيعناناي واماركي هبينك مركا سيحان سيدنا مبارسطا سوكسان يروج لحسن وقفيفة أكو سيستا بنانك مركا دوبيحي سيدو كالي أنا قودن قبوبان شوقنا سوكسانا انكشانينا أما شهر باديو وان مرسانينا لغا كوسي سانينا اينا محاقدها ايش مركستو ان سالادا سوي سقادانو لغا كوسي سانا مفهانتي مركا اين مالين تي لاو سده افرچير ماري مركا مريسيت كبعدي فيدباك كسو بيح هادوا سيدان كودها او استعمال مركا دو استعماشيت او ادليس ما انت ترهدت انو ما انت مابا مرسان معنو هيدو عطا مابا مرسان لكن هبينك مركا سيعنسيت واشردين وميلك هاقا قرانتا وانا اد مرسطا سوباحد مركا سوكا عد سلا سوباح عدوكني سيدنا واوي سقادة تيدنا وانا اكو سيستا اربها ما انت سوحواي انت سكلي اداكو اكيسي وحبا ما اعضا مرسان لكن هداد ما انت مركا ويسقادة تيدبو مركا سوكسانتا دي حيرنس مركا سوا هداد اكو سيستا محال ده اربها لوقتا وضان مع الكوب كاقا يقصو عرق ده أسبوع أنكسي إن شاء الله بإذن الله الناس كل شيء جينا وأحكي لكم مش شيء جاي حضارة بتيد أو أهرة بتيد هذا الكمية إنك بتبديناه وحاتك تا كان الكيجة والله ما جاب بحي استر روس إن شاء الله بإذن الله and لينك جنو حن إذين صار لي جدانا and كمان بلوجا إذين صار لي جدانا صار أتابعتيد استر روس direct وكوجي subscribe لكم سامي notification bell tigana tabo oh intana yani hil maamin bas subscribe ku samay oo maartay notification bell tiga tabo sidoo maartay kugu soo gal waxa boo soo dhigo hada taam abna ku samay hada jiclasad hadaad jiclaysan waxa doontid ku samay walaadigu ku taalabay
أبشن كلنا إذن سيوا سمان رون لا يسكو شيغو رون ما لا يسكو شيغو رور رور مروني انت ربطة يه السلام عليكم حدو انت اندب دمك كل من ولا شين برير برو قد نريسو في أمان الله الله معك السلام عليكم ورحمة الله وبركاته سبحانه ما أعظم إكرام وعدله لو يكتب على شي حرمانه بيعود بشي ما في مثله واللي بيرد ويصبر ويشكر في الجنة شو أجره أكبر يدب إيده الكون بيعود